السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. الآن نحن نبدأ الحوار إن شاء الله بينكم إن شاء الله. للابتداء من يستعد منكم؟ أنتما ما اسمك؟ ما اسمك؟ كما بسم الله إن شاء الله. بسم الله للحوار. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. ما اسمك؟ اسمي فاهم. وما اسمك؟ اسمي ذو القرنين. ما اسم مدرستي؟ اسم مدرستي دار الحديث الرحمانية وتحفيظ القرآن بديناسبور. ما اسم مدرستي؟ اسمي مدرستي دار الحديث والتحفيظ القرآن بديناسبور. صباح الخير. الحمد لله صباح الخير. صباح الخير. الحمد لله صباح الخير. ما اسم أبيك؟ اسم أبي آدم عليه السلام. وما اسم أبيك؟ اسم أبي آدم عليه السلام. ما اسم أمي؟ اسم أمي حواء عليه السلام. وما اسم أمك؟ اسم أمي هواء عليه السلام. ما اسم أخيك؟ اسم أخي عبد الله. وما اسم أخيك؟ اسم أخي عبد الله. ما اسم أمي؟ ما اسم أختي؟ اسم أختي فاطمة. وما اسم أختي؟ اسم أختي فاطمة. في أي صف تدرس؟ أدرس في الصف الرابع الابتدائية. في أي صف تدرس؟ أدرس في الصف الرابع من الابتدائي. أنتم تدرسون في الصف الرابع، ولكن ما اسم مدرستك؟ قل ما اسم مدرستك؟ ما اسم مدرستي؟ اسمي مدرستي دار الحديث الرحمانية وتحفيظ القرآن بديناسبور. ما اسم مدرستي؟ اسم مدرستي دار الحديث والتحفيظ القرآن بديناسبور. شكرا جزاك الله خيرا. إلى اللقاء إن شاء الله. مع السلامة. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله. ما شاء الله، مرحبا بكم. اجلس. الآن من يستعد منكم؟ أنتما ما اسمك؟ اسمي سيام. ما اسمك؟ اسمي حمد الله. يلا قم. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك؟ الحمد لله على الخير. وكيف حالك؟ الحمد لله على الخير. صباح الخير. الحمد لله صباح الخير. صباح الخير. الحمد لله صباح الخير. ما اسم مدرستي؟ ما اسم مدرستي دار الحديث الرحمانية وتحفيظ القرآن بديناسبور. ما اسم مدرستي؟ اسم مدرستي دار الحديث الرحمانية وتحفيظ القرآن بديناسبور. اسم أبيك؟ اسم أبي آدم عليه السلام. ما اسم أبيك؟ اسم أبي آدم عليه السلام. ما اسم أمك؟ اسم أمي حواء عليه السلام. ما اسم أمك؟ اسم أمي حواء عليه السلام. ما اسم أخيك؟ اسم أخي عبد الله. ما اسم أخيك؟ اسم أخي عبد الله. ما اسم أختي؟ اسم أختي فاطمة. وما اسم أختي؟ اسم أختي فاطمة. شكرا جزاكم الله. في أي صف تدرس؟ أدرس في الصف الرابع من الابتدائي. في أي صف تدرس؟ أدرس في الصف الرابع من الابتدائي. شكرا جزاكم الله. إلى اللقاء إن شاء الله. مع السلامة. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. ما شاء الله، مرحبا بكم. اجلس. ما شاء الله. الآن من يستعد؟ أنت؟ ما شاء الله. ومعكم أنت؟ قم. يلا سريعا قم للحوار. ابدأ هنا. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بصوت عال. يلا. كيف حالك؟ الحمد لله على الخير. وكيف أنت؟ الحمد لله أنا بخير. ما اسمك؟ اسمي مسلوك. اسمي ياسين. ما اسمك مدرستك؟ اسم مدرستي دار الحديث الرحمانية وتحفيظ القرآن بديناسبور. ما اسم مدرستك؟ اسم مدرستي دار الحديث الرحمانية وتحفيظ القرآن بديناسبور. ما اسمك أبيك؟ اسم أبي آدم عليه السلام. ما اسم أبيك؟ اسم أبيك آدم عليه السلام. ما اسم أمك؟ اسم أمي هواء عليه السلام. ما اسم أمك؟
اسم أمك حواء عليه السلام. ما اسم أختك؟ اسم أختي فاطمة. ما اسم أختي؟ اسم أختي عبد الله. ما اسم أخيك؟ اسم أخي عبد الله. ما اسم أخي؟ اسم أخيك فاطمة. في أي تدرس؟ يئيس. أدرس في الصف الرابع من الابتدائية. في أي صف تدرس؟ أدرس في الصف الرابع من الابتدائي. شكرا جزاكم الله خير. إلى اللقاء إن شاء الله. مع السلامة. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام. ما شاء الله مرحبا بكم. ما اسمك؟ أنت صغير ولكن قلت جميل ما شاء الله. ما أحسن صوتك. بارك الله في علمك وحياتك ما شاء الله. ما اسمك؟ اسمي إيمان. إيمان ما شاء الله. بارك الله في علمك. أنت صغير ولكن قلت جميلا ما شاء الله. اجلس اجلس. ما شاء الله. الآن أنا أسألكم للبنغالي وأنتم تقولون بالعربي. فهمتم؟ এটা একটি মসজিদ, সেটি একটি মসজিদ। এটা একটি বই, সেটি একটি বই। এটা একটি কলম, সেটি একটি কলম। এটা একটি ডায়েরি, সেটি একটি ডায়েরি। এটা একটি চেয়ার, সেটি একটি চেয়ার। এটা একটি দরজা, সেটি একটি দরজা। এটা একটি দেয়াল, সেটি একটি দেয়াল। মাশাআল্লাহ আলান মুয়ান্নাস ইনশাআল্লাহ। এটা একটি মাদ্রাসা, সেটি একটি মাদ্রাসা। এটা একটি টেবিল, সেটি একটি টেবিল। এটা একটি ব্ল্যাকবোর্ড, সেটি একটি ব্ল্যাকবোর্ড। এটা একটি হোয়াইট বোর্ড, সেটি একটি হোয়াইট বোর্ড। মাশাআল্লাহ। এটা একটি লাইট, সেটি একটি লাইট। মাশাআল্লাহ আনতুম তাকুলুনা বিল আরবি জামিলান মাশাআল্লাহ ফি আইয়ামিন কালিলা। আলহামদুলিল্লাহ বারাকাল্লাহ। অল্প কয়েকদিনেই আলহামদুলিল্লাহ আপনারা খুব সুন্দর করে আরবিতে বলছেন। এখনো এক মাসও হয়নি। তো আপনারা কোন বই দেখে আরবি পড়তেছেন? দেখি আপনাদের বইটা একটু দেখান। এই বইটা পড়ে আপনাদের কি ভালো হচ্ছে? বলেন আলহামদুলিল্লাহ। আপনারা মাদ্রাসায় ভর্তি হয়ে কোন বইটাতে বেশি উপকার পেয়েছেন? এই বইটাতে? আলহামদুলিল্লাহ। অল্প কয়েকদিনে অনেক উপকার পেয়েছেন নাকি? দাইমান আল লুগা আল আরবিয়া, সর্বদা আরবি ভাষা বই। আল্লাহ তাআলা এই বইকে কবুল করুন। হ্যাঁ আমিন ইয়া রব ইয়া রব্বাল আলামিন। জাযাকুমুল্লাহু খাইরান। এগুলো যেন আমাদের মৃত্যুর পাথে হয়, আমাদের যেন জান্নাতের পথকে সহজ করে, জান্নাতের যাওয়ার জন্য যেন এটার মাধ্যম হয় ইনশাআল্লাহ। আল্লাহ কবুল করুন। সুবহানাকাল্লাহুম্মা ওয়া বিহামদিকা আশহাদু আল্লা ইলাহা ইল্লা আনতা আস্তাগফিরুকা ওয়া আতুবু ইলাইক। ওয়াসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।